ساڳيو سامهون ڪمال جو صاحب آ. روز روز ساڳي ڊيوٽي، ساڳي جڳهه تي ڊيوٽي، ڪهڙو طريقو آ؟ ير اتي سڃ لڳي پئي آ، ڪير چانهه به ڪونه ٿو پياري. اسان هتي سڃ ۾ بيهي بيهي اسان جو سر نڪريو، سڄي رات مڇر کايو وڃن، پاڻي لاء پريشان. اڄ به ڦلاري رات به اسان کي اتي هلجو، اتي وڃي ڊيوٽي ڪر. يار ڪمال آ، حڪومت به سڃي، هاڻ رڳو اسان سڪي پگهار تي ويا آهيون. هاڻ اڄ عيد جي رات لڳي پئي آ، ٻچن لاء ڇا کڻي وڃان؟ ڪجهه به ڪونهي. پر اڄ جيڪو به رستي سان لنگهيو نه، بس سٽڪو ۽ پئسا، گهٽ اصل ڪونه کپي. ها. اڙي هيڏي هيڏي هيڏي. چئو ڇا ٿيو؟ ڇا وري ڇا ٿيو؟ توکي هيڏو ڊگهو ماڻهو جمعدار جاڙو نظر ڪونه ٿو اچي؟ جاڙا خان تون خوش ته آهين نه ڀاء؟ جاڙا خان خوش ته آهين؟ ڪهڙو ڪم آ مون ۾ بابا؟ اڙي تون آهين ڪير؟ مون کي ڪونه ٿو سڃاڻين؟ نه مان نٿو سڃاڻي. وڏي ڳالهه آ يار. اڄ اسان کي حڪومت به نٿي سڃاڻي. ڪير آهين جو توکي سڃاڻان؟ ڪير ڪير وڏيري جو ڪمدار آهين؟ منسٽر جو ماڻهو آهين ڪير؟ بابا مالاح جو ماڻهو فنڪار نياز ملاح کي ڪونه سڃاڻين تون؟ نياز ملاح؟ ها نياز ملاح، ننڍڙا ٻار ٻچا مون کي سڃاڻن تون نٿو سڃاڻين مون کي. مان يار گانا ٻڌان ئي ڪونه. ڳالهه ٻڌ، اڄ مان تمام گهڻو بخيل آهيان، ڇو جو صاحب مون کي هر روز هتي ڊيوٽي ٿو هڻي، هي سڃو علائقو جتان روپيو ڪونه ٿو ملي. اڄ عيد جي رات آ، گهٽ ڪونه ٿيندئي، پئسا وٺندومانء. پوء مان ڇا ٿو ڪري سگهان توکي وڌ ۾ وڌ راڳ ٻڌائي سگهان ٿو، ٻيو مان ڇا ٿو ڪري سگهان توکي. راڳ مان ٻڌي ڇا ڪندس بابا، مون کي ٻچن لاء پئسا کپن. اڙي پئسا بابا مان ڪٿان، هي تو ڏٺو آ اسان فنڪارن جو حشر ڪهڙو آ. ڪمپنيون بند ٿي ويون، اسٽوڊيو بند ٿي ويون، اڃا به هينئر هڪڙو اسان جو دوست آ روشن اسٽوڊيو انهي سهارو ٿورو ڏنو آ، تنهن مان به اڃا پئسا ڪونه ٿا ملن. ڪجهه به ٿئي ٻڌي مون کي پئسا کپن، ڳالهه تي سڌي هي ته لڳي پيا آهن اهڙا پاٺا چڪيندو مين. اڙي يار مون فقير کي تون ته پاٺا هڻندي. يار مريا جي لڳي ٿو ته هن مان ڪم نه ٿيندو. ٻڌ تان فنڪار ته لکاپتي ڪروڙپتي پوء تون ڇو غريب آهين؟ مان ان جي ڪري غريب آهيان ته هو دور ٻيو هو جهڙا کان نه هينئر دور اهڙو ٿي ويو آهي جو مون کي ته هر ڪنهن جي وٽ هٿ ۾ موبائل آهي سڀ ڪو پنهنجو شروع اسٽوڊيو بند ٿي ويو ڳائڻو ڪاڏي وڃي ويچارو. انڊي يار موبائل ته صفا گند ڪري ڇڏيو منهنجا سڀ ٻار موبائل جي چڪر ۾ مان پوري نٿو ڪري سگهان. بابا هيترڙي آ هيترڙي ميموري ڪارڊ 5-5 هزار ان ۾ گانا هاڻي اسان کي ڪير ٻڌي. هاڻي گهڻي ڊريگ نه ڪر سڃو آهين ڇڏين ٿو هل وڃ وڃ ڳالهائين ٿو ايڏي وري ڪاري ڀڳو ٿو وڃ پنهنجي رستي سان وڃ. بس الله سائين خير ڪندو. يار اڄ به ڪم نه ٿيو عيد نه ٿي جاڙا عيد نه ٿئي. اي جمعدار جاڙو خان بيٺو آ ڇا؟ انهي ڏينهن به پئسا کائي ڀڄي ويو مانس، اڄ ته ڪونه ڇڏيندو. ڇا ڪيان ڇا ڪيان، لڪي ٿو وڃان. اڙي هيڏي هيڏي آ. جمعدار خير آهي نه خوشي نه جمعدار صاحب؟ خير آ خوش. اڙي روشو آهين نه؟ ها جمعدار صاحب مان روشو آهيان. وڏو لعنتي قسم جو ماڻهو آهين. ڇو جمعدار ڇا ڪيو مانء؟ اڙي ان ڏينهن تون ٿاڻي ٻڌجي آهين. ها. مون کي چئي ته جمعدار هي ته مون کي ڇڏ اڌ پئسا ڏيندو. اڙي اڌ پئسا ڪٿي آهن؟ جمعدار ڇا ڪيان ڪٿان داء لڳي ئي ڪونه ٿو. ڏسين ٿو عيد به لڳي پئي آ، لڳا پيا آهون وٺ پڪڙ ۾، داء لڳي ته حڪم آ تنهنجو. عيد ته سائين هندن لاء لڳي پئي آ، اڙي اسان ڇتا ٿي پيا آهيون اڄ سڃ تي بيٺا آهيون، عيد آهي ته اسان لاء به ته آهي نه، هاڻي جلدي ڪر پئسا ڪڍ جلدي ڪر ته مان وڃي ٻچن جي عيد ڪيان. جمعدار صاحب ڳالهه کي سمجهه، هينئر مون وٽ ٽڪو ناهي، وڃان ٿو ڪنهن داء تي، داء لڳو ته پوء ڏيندوسانء نه. نه بابا اڄ توکي ڇڏڻو نه، تون روز روز بهانا ڪري ٿو ڀڄي وڃين، اڄ توکي ٿاڻي تي هلڻو هلڻو پوندو. جمعدار جاڙا صاحب تان ڏاڍا ضدي راهو ڳالهه کي سمجهو ڪون ٿا. مون وٽ ٽڪو ناهي گهر جي ٻچڙن جي لاء مان پريشان لڳو پيو آهيان داء ئي ڪٿان ڪون ٿو لڳي ڳالهه کي سمجهه. اڙي ڪهڙي ڳالهه سمجهان مان پاڻ سڃ تي آهيان روز صاحب هتي سڃاڻي علائقي تي بيهاري اڄ مون وٽ پئسا نه آهن، عيد ڪونه ٿي آهي، اڄ مون کي پئسا ڏيڻا پوندي نه ته گهٽ ڪونه ٿو ڪندو، بس ٿاڻي تي وٺي هلندومانء. جمعدار جاڙا صاحب، مڃان ٿو ته تنهنجو ٿورو آهي مون تي، پر ڳالهه کي سمجهه، سمجهه ڳالهه کي، عيد لڳي پئي آهي، داء ڪونه ٿو ٿئي، داء ٿيو ته توکي ڏيندم ونڊ. اڙي اڙي روب سان ڇو ٿو ڳالهائين؟ نه نه جمعدار. سردار صاحب، مان روڪ سان نٿو ڳالهايان. نه بابا، اڄ بس تون پئسا ڪونه ٿو ڏين، توکي بس ٿاڻي تي هلڻو پوندو. ٿاڻي تي هلڻو پوندو؟ ٿاڻي تي هلائين ٿو، پر هڪڙي ڳالهه ته هٿ ڪڙيون ته تون ڪونه کڻي آيو آهين صاحب. اڙي ها يار، هٿ ڪڙي ڪونه آ ته پوء ڇا ڪيون؟ هاڻي بس تون هتي بيهه، مان وڃان ٿو هٿ ڪڙيون کڻي موٽي ٿو اچان. اڙي هيڏي هيڏي، ايڏو چريو سمجهو اٿئي ڇا جمعدار جاڙي کي؟ پوء باقي؟ تون اڄ هٿ ڪڙيون کڻي اچ. هاڻ ڳالهه تنهنجي وڻ آ، هتي بيهه. ها. ٻڌي، مان وڃان ٿو ٿاڻي تي ۽ هٿ ڪڙيون کڻي اچي توکي ٻڌي وٺي ٿو وڃان. هوشيار آهين جمعدار جاڙا صاحب، هوشيار آهين. ها، ائين باقي ڪندا آهيو جمعدار. هاڻ بيهجي. ها. ڀڄي نه وڃان ته هن سوٽو ٿيندو. نه نه، مان ڪونه ٿو وڃان ڪيڏي، مان هتي ئي بيٺو آهيان. پڪ بيٺو آهين نه؟ ها، پڪ بيٺو آهيان. مان هٿ ڪڙي کڻي ٿو اچان. جلدي جلدي موٽ. هٿ ڪڙيون ٿو کڻڻ وڃي مڙس ماڻهو. هي پوليس وارا ٿيا آهن، اهڙا اهڙا پوليس وارا. هي هٿ ڪڙيون کڻي ايندو ۽ مان هتي بيٺو هوندم.